عاشق ڪيئن سنڌ ۾ ويهان، اهي عاشق ڪيئن هن سنڌ ۾ رهان، جنھن کي محبوب مديني واري مير جو گنبد خضرا ياد اچي، عربي گهوٽ جو در ياد اچي، اهي ائين چوندا هن، هل ته مديني پاڪ هلان، هيل هلڻ جي تياري ڪر، هل ته مديني پاڪ هلان، هيل هلڻ جي تياري ڪر، هيل هلڻ جي تياري ڪر، او مديني ڏي واڳ واري ڪر لا، هل ته مديني پاڪ هلان، هيل هلڻ جي تياري ڪر. سبحان الله. اڄ هي توهان کي مديني جون ڳالهيون تڏهن وڻن ها جڏهن توهان به مون وانگر مدينو ڏسي اچو ها. سبحان الله. مدينو ڏسي اچو ها. خدا جو قسم مديني پاڪ وياسين مون پنهنجي استاد صاحب کي چيو منهنجو سائين هي ماڻهو روئن ڇو ٿا؟ ڀلا سنڌ ۾ آئون جلسا ڪندو آهيان ماڻهو اتي ته مديني کي ساري ساري روئن ٿا. حضرت سائين هتي ته ماڻهو مديني جي گنبد خضرا جي سامهون بيهي هي ڇو ٿا روئن؟ سائين چيو پٽ ان جي خبر تڏهن پوندي جڏهن تون به پاڪستان هلندين. تڏهن توکي هن مديني جي محبوب جي خبر پوندي. ڇو ته رهيا پيا هئاسين، دل چيو ته اڃا به 11 ڏينهن پيا هن، پر سچ پڇو جڏهن آخري ڏينهن ملاقات ٿي، پوء يا نصيب وري قسمت ٿئي نه ٿئي، وري حياتي هجون الئي نه هجون. منهنجا دوستو جڏهن سائين اسان کي چيو ته هاڻي آخري ديدار ڪري اچون، صلات و سلام پيش ڪري اچون، رب جي ذات جو قسم گنبد خضرا جي سامهون بيهي مون چيو واقعي سهڻي لطيف سچ چيو آهي ته آئون رڳو جسم کڻي هن ڀٽ تي آيو آهيان، منهنجو روح ڀٽ گهوٽ فرمايو ته اهو مديني پاڪ ۾ آهي. سبحان الله. سائين گهڻو ڪري اهو شعر پڙهندا ها، گهڻو ڪري گريو ڪري اهو چوندا ها. هيء آئون نه وراڙي وران. او هينئون منهنجو هوت وٺي ويا. سبحان الله. هيء آئون راڙي وران. او هينئون منهنجو هوت وٺي ويا. هينئون منهنجو هوت وٺي ويا. الله ڳاراڻي ۾ پئي ڳران، هيء آن وراڙي وران، او هينئون منهنجو هوت وٺي ويا. هاء هاء الله اهو مدينو توهان کي به ڏيکاري. اهو مدينو ڏسي آيا نه، کير پيئندؤ ته به توهان کي مدينو ياد اچي ويندو، نماز پڙهندؤ ته به مدينو ياد اچي ويندو، ڇو ته مدينو آهي ئي مٺو، مدينو آهي ئي پيارو. هتي حاجي رضا محمد صاحب عبدالخالق جو پٽ هتي آيو آهي، الله سائين هن کي خوش ڪري، اهو مدينو ڏسي آيو آهي ته مدينو ڏاڍو مٺو آهي. ملڪ مدينو ڀانيان. ماکيء کان آهي مٺو ملڪ مدينو ڀانيان ماکيء کان آهي مٺو ماکيء کان آهي مٺو ماکيء کان آهي مٺو ڏور جنا آهه ڏٺو لا ملڪ مدينو ڀانيان ماکيء کان آهه مٺو هيڪل شام اچي ڪنهن ڳالهه ڪري منهنجا سور ستل جاڳائي وڌا. اڄ منهنجو دوست هڪڙو مديني پاڪ ۾ سانگي پرهه جو ان اڄ مديني پاڪ مان ڪال ڪئي چيائين تنهنجي لاء اڄ محبوب جي سامهون دعائون پيو گهريان. سبحان الله. منهنجو اک دل خوش ٿي وئي ته مدينو ياد اچي ويو. هيڪل شام اچي ڪنهن ڳالهه ڪري منهنجا سور ستل جاڳائي وڌا حرمين شريف جون ڳالهه ڪري منهنجا تازا ڦٽ. اٿلائي ٿا. روئي روئي پيو ٿو ڳالهيون ڪري، يار ڏاڍو مزو هو مديني ۾، جيئن هو پيو روئي تيئن مان پيو روئان، ايئن اک ۾ نه لڙڪ وهائي ڇڏيا، ڪلهه شام اچي ڪنهن ڳالهه ڪري، منهنجا سور ستل جاڳائي وڌا.